ڪرمپور مين پرائمري اسڪول ۾ چئن استادن جي رٽائرمينٽ بعد استادن جي مان ۾ الوداعي تقريب منعقد ڪئي وئي. رٽائر ٿيندڙ استادن ۾ هيڊ ماستر عبدالجبار چنو، استاد عبدالشڪور بجراڻي، استاد محمد عارب ٻپڙ ۽ استاد اياز احمد ٻپڙ شامل آهن. رٽائر ٿيندڙ استادن جي مان ۾ الوداعي تقريب ڪوٺائي گلن جا هار پارائي سندن تعليمي خدمتن تي ڀيٽا پيش ڪئي وئي. تازو رٽائرڊ ٿيندڙ هيڊ ماستر پرائمري استاد عبدالجبار چنو ولد قادر بخش عرف ڪهاڙو چنو جيڪو استادي پيشي سميت سگهڙ ۽ شاعر ٿي گذريو آهي جنهن ٽي وي ۽ ريڊيو پاڪستان ۾ به پنهنجو فن بيان ڪيو. استاد عبدالجبار چنا جو پهريون آرڊر بطور P S T Jam Wahi Kandhkot ۾ ٿيو جيڪو ٻن مهينن جي بدلي جي صورت ۾ نور محمد جمالي ندواڻي جيڪو هزاري شاخ سان تقريبن 5 ڪلوميٽر ڏيهاڻي کان سائيڪل ذريعي روزانو ڊيوٽي تي ويندو هو ۽ ريگولر پڻ رهندي ڏيڍ سال اتي ڊيوٽي سرانجام ڏنائين. تنهن کان پوء government primary school Shabbir Ali Khan Bijarani ۾ بدلي ٿي جتي به روزانو اسڪول وڃي ٻه سال پڙهايائين. بعد ۾ ايس ڊي او ڪلهوڙي صاحب بدلي ڪري ڪنڌڪوٽ کان مٿان لوهي پل شاهي طرف لال محمد راهيجا بگٽي ۾ بدلي ڪري رکيو اتي به لڳ ڀڳ سال کن ريگولر پڙهايو. بعد ۾ سب ڊويزن بدلي ڪرائي ٺل جي اسڪول چوئل جعفري ڳوٺ عارب خان جعفري ۾ پڙهايو. سال ريگولر پڙهائڻ بعد اتان بدلي ڪرائي امام دين بجاراڻي ڳوٺ مولوي عبدالحفيظ بجاڻي جي اسڪول ۾ ڇهه مهينا ريگولر پڙهايو. اتان وري محمد عالم جعفري لڳ ڳوٺ شاهنواز خان بنگلاڻي ۾ بدلي ٿي، جتي پنج مهينا کن ڊيوٽي سرانجام ڏني. پٺاڻ بالڪاڻي جي ڳوٺ محمد حسن بالڪاڻي ۾ به ڊيوٽي سرانجام ڏني. ڳوٺ چوئل جعفري ۾ ڊيوٽي جا فرض نڀائڻ بعد 1993 ۾ ڪرمپور بدلي ٿي. چار سال بعد ۾ سيد ابراهيم شاهه بدلي ڪري راجا غوث بخش بجاڻي جي سورا مياڻي اسڪول ۾ رکيو. سال کن محمد يعقوب خان بجاڻي اسڪول ۾ به پڙهايائين. ساڳو ڪرمپور اسڪول ۾ بدلي ٿي بقايا ڪيترائي سال ريگولر ڪرمپور اسڪول ۾ پڙهايائين. 25/7/2025 تي استاد عبدالجبار چنا رٽائرمينٽ ورتي. استاد. عبدالجبار چنا 2018 کان رٽائرمينٽ تائين Karampur main primary school ۾ head master طور فرائض انجام پڻ ڏنا. استاد عبدالجبار چنا جا ڪيترائي شاگرد ڊاڪٽر، اجنير ۽ ٻين عهدن تي رسائي حاصل ڪري چڪا آهن. ڪئميرا مين ٽيم سان گڏ Javed Usman Bijarani, main primary school Karampur.